بسم الله الرحمن الرحيم. صبينا الشاي على كس امك بالمي، ابن القحطة اللي مسمي لي حالك عبد الحي. عرفت كس امك ام الارتباك السوري، اتحسب كسامية امهاتيكن حتى عبد الطيب. طبعا ماكو غير القائد الاعظم، القائد العربي على هذا المايك، العيون الارتباك السوري شخصيا. اكسح خواتينك يا اخي القحط، الارتباك السوري النسخة المستعارة. خواتينك فتحت كسد بيت دعارة. عافية علي العافية. اسمع ابن القحبة، انت وفخ ونصتك وعلى ابن القحبة، ابن الكايمة، ابن المقايمة، ابن بالات العار. اتفل بكس اختك واقعد على عياري، اطلع عيرة من كسه وادخل بطيز العريضة. ها مثل الطيزة العريضة، من اخلص اذب راس بيه، بعدين اجيب امك واشكسها، بعدين اجيبك انت واشك طيزك، بعدين اجيب ابوك واشك صرمه، بعدين انيج امك بالدين، اجيب اخوك التوه طالع من كس امك، اطلع عيره وهو حسباله ديس امك وخليه يموت بكس امك العريف، واذب بحلقه وانيجه وصورها الحلقه ونكس، اطلع الاتوبيس نياش امك ضلع عبوش، اكل على عيره بكس امك. خوش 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 ابن القحطه، على بزمك ابن المنيوكة، انت خاو القحطة. اسمع لي هالربطة، اربط كساس امك. ولك هاني قالوا لي بيه طول العمر، من ما اموت احب انتحر احسن لك والله لمصلحتك. حرامات تظل عايش لان راح تاكل اهانات وعيرة كس امك ما مات هواي. انتحر انتحر، بس هو ما تروح تنتحر بالشط وانيتك وانت تصمد، لان الشط ما يستقبلك، ها قبل يتفلك ويشوف لك بالزل ويحكي بكس امك ويحلك. سرسر يا بن قحبة، يلا امك تنيج بالعلاوي، تبلع العير للخصاوي، كسها للعيورة كاوي، ها وكراوي يطيزها دومنا للحكاوي، لفتك للعيورة وكراجي يسعر لك يا دقاوي، يا عاوي اكتب على الباص اختك نياتك حقير، ونيج امك وانت تستدير، ها وطي عيرة طول نياتك مارس الامير ودرب الزعيم الامير كسمك يا ابن القحبة يا ابن السنافير. عافية علي العافية، شدة خفيفة عراقية من قافية الابطال، عرب كسمك ما راح ينطالب لا ابن القحبة. عافية علي.